concrètement اليوم on n'a pas encore la compréhension de l'univers YouTube en tant qu'annonceur. هذه du moins اللي قاعدين نشوفوا فيها على خاطر y a pas assez de publicité على يوتيوب. اللي لازم نعرفوه انه اليوم ينجم سيت كوم ولا مسلسل يعمل لك 1 مليون على التلفزه، لكن le prix à payer pour une publicité في التلفزه c'est beaucoup plus cher que YouTube. Alors que في YouTube on a 2 millions 3 millions de vues et en plus que ça راهو 1 مليون اللي تاخذ اليوم في التلفزه خذيته اليوم مشي على روحه. alors que في يوتيوب تنجم ترجع تو مومون تتفرج اللي شفتها اليوم 1 مليون تنجم dans un mois تولي 10 مليون ولا تولي اكثر. ce qui est intéressant انه يوتيوب اليوم يعطيك la possibilité en fait de cibler l'audience نتاعك. انت اليوم en tant qu'annonceur مثلا في l'agroalimentaire tu as besoin de telle cible de telle tranche d'âge de tel profiling معناها بالنسبه للاودينس نتاعك. tu peux tout mettre sur YouTube et tu as des rapports par la suite معناها على خاطر البيب نتاعك ما خرجت كان للشخص اللي يستحق انه يشوفها. tu as la possibilité de faire une conversion en cliquant sur une bannière ou sur un pré-roll باش تهز للسيت ويب pour découvrir l'offre اكثر. هذه الكل ما فماش في التلفزه اليوم. malheureusement on a vraiment raté le coup بالنسبه لي زانونسور على خاطر on a l'impression انهم يحطوا في برشا فلوس على التلفزه sans conversion réelle معناها par rapport à l'investissement. مانيش نقول انه ما لازمناش نحطوا ببليسيتي على التلفزه، بالعكس ça reste un très bon support de visibilité. لكن اليوم on essaie un peu d'arranger les choses انه نحطوا moins 20% من البودجي على يوتيوب، نحطوا une petite partie على الديجيتال على خاطر اليوم العباد كما قلنا صحيح يتفرجوا على التلفزه لكن يتفرجوا على براتيكمون الاعمال الكل على يوتيوب اليوم. الافنير فريمون اليوم سي اول حاجه انه نفهموا كومون سا فونكسيون على يوتيوب. سي فريمون تري سامبل اليوم انك انت افيك اون كارت بانكير تنجم تحط اون كومباني تحط السبوت نتاعك تو شوازي ان فيت لا سيبل نتاعك اي تو بلاس ان فيت البوب نتاعك ولا لو برودوي نتاعك ولا لا بانيير نتاعك سور يوتيوب. من بعد سي فريمون تري سامبل. يا كوميم دي اجونس دو كومونيكاسيون كي لو فون تري بيان. يا دي بروفيسيونيل دو مارشي كي بوف conseiller, qui peuvent aider. Et le retour sur investissement à la YouTube, c'est un retour calculable en fait, en termes de chiffres et en termes d'analytics. L'avenir, l'IOM, c'est vrai que on peut annoncer les supports classiques, mais le digital, c'est beaucoup plus performant. Et on a non seulement les produits on a على عام كامل on a les youtubeurs تبعوا فيهم بالملايين على يوتيوب. on peut sponsoriser الغادي كيف on a شفنا الاول مره انه دي يوتيوبر عندهم سيري مسلسل نتاعهم 15 حلقه على يوتيوب. سي بيان كيف اليوم دو جيري سون بودجي اي دالي فير سيت بلاتفورم يوتيوب على خاطر اليوم ان لي يوتيوبر والناس الكل تحط في كونتوني على يوتيوب راهي تعيش من الببليسيتي. الا كان اليوم لي زانونسور ما همش موجودين على يوتيوب يا با دو ريفوني على يوتيوب يا با دو كونتوني. المارشي سي لو مارشي دو لا فيديو قبل ما يكون المارشي نتاع يوتيوب. يا ان تري غران كومبا اون تري غراند باتاي بين لي بلاتفورم الكل افيك فيسبوك واتش افيك لي جي تي في نتاع انستغرام افيك يوتيوب زاد من نفس البوان. لهنا الناس الكل تحارب على الكونتوني. يشيرش لي زيديتور دو كونتوني فيديو على خاطر الناس اليوم الكونسوم فيديو اكثر من اللي يقراو على بلوج ولا اكثر من اللي ينافيغ على فيسبوك. دونك يا اون فري شانس بالنسبه لي جون تالون بالنسبه لليوتيوبر دو برودوير دو لا فيديو انهم يحطوها على يوتيوب لا مونيتيزي ولا على انستغرام ولا على فيسبوك. لا كيسيون من بعد قداش باش نخلص انا ان طونك يوتيوبر ولا ان طونك كرياتور دو كونتوني. سكي سي باسي سي كو انهم اليوتيوبر بداو من الاول على يوتيوب. Mais YouTube, c'est des efforts de production, c'est montage, c'est وقت, c'est كتيبة, c'est des scénarios وكل شيء. Alors que Instagram, c'est un modèle très facile avec des stories vidéo. تنجم اليوم تبيع ستوري نحكيو على أسهم متاع من 500,000 ل 2 ملايين معناها. Donc c'est beaucoup plus facile pour un Instagrammeur إنه يربح من البلاتفورم que Instagram que من YouTube. YouTube, ça reste toujours معناها la plateforme numéro 1 de la vidéo. Il faut toujours se rappeler que YouTube c'est le deuxième moteur de recherche بعد Google. Il faut se rappeler que YouTube c'est 20% du temps mondial passé sur internet, passé sur YouTube. Donc il y a vraiment du potentiel. انك اليوم حتى كي تعمل recherche tu peux tomber sur une vidéo mais tu peux pas tomber sur une story معناها. Donc pour les marques, pour les annonceurs, pour الناس الكل qui veulent communiquer اليوم la communication en vidéo انا نعملوا فيديوهات ونحطوهم على يوتيوب، والا انه نعملوا دي بلاسمون برودوي على دي فيديو نتاع دي يوتيوبر
etc. Ça donne plus de visibilité et c'est un coût très raisonnable et ça permet de profiter من بعد avec un ciblage d'audience raffiné, حاجة اللي ما نجموش نلقاوها في الراديو ولا في التلفزة.